لقد خلقنا الإنسان من سلالة من طين، ثم جعلناه نطفة في قرار مكين دېگەن ئايەتنىڭ مەزمۇنى بويىچە ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ۋە تەقەددەس ئۆزىنىڭ قۇدرەت قولى بىلەن زېمىندىن بىر چاڭگال تۇپراقنى يىغىپ، شۇنىڭ بىلەن لايىتىپ يۇغۇرۇپ، ئېنىڭ ئىچكى ۋە تاشقى ئەزالىرىنىڭ ھەممىنى شۇ لاي بىلەن ياساپ، قاراشتۇرۇپ، ھەيكەل قىلىپ بولغاندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن ئېنىڭغا جاننى كىرگۈزۈپ، بىر ئادەمنى تەرگۈزگەن. ئېنىڭدىن كېيىن ئىنساننىڭ ھەممىسىنى دادا بىلەن ئانىنىڭ قوشالغان نەجىس سۇ، دۇنيا خام ئەشيا تەركىبىگە كىرگۈزمەيدىغان، خام ئەشيا تەركىبىدە ئەمەس، ئۇ سۈيلۈك خام ئەشيا بولمايدۇ جۇمۇ، سۈيلۈكتىن نەتىجە قىلغىلى بولمايدۇ. ئاشۇنداق ئەرزىمەس، بىر يېرىمىزگە تېگىپ قالسا، نەچچە قېتىم يۇغىمىز كېلىدىغان، كۆڭلىمىز ئېلىشىدىغان، ئېنىڭدىن بىز بولمىدۇقمۇ دېسەك، نى خېنىملار، نى بېگىملەر، ئۆزىنى زادى يىگىت چاغلاۋاتقان، ئۆزىنى بېگىم، خېنىم چاغلاۋاتقانلار، ماڭايمۇ، ماڭمايمۇ، دەسسەيمۇ، دەسسىمەيمۇ دەۋاتقان يىگىتلەر، سىز نېمىدىن بولدىڭىزكى، سىياھ قاراپ تۇرماي ئىلاجى يوق. ئاش ئاپئاق تۇرۇۋاتقان ئېنىڭدىكى بەدەن، ھەممىسى مەنىيتى باشتا. ياق، ئەمەس دەي دېسە، دۇنيادا مەنىدىن بولمىغان مەخلۇق يوق. شۇ دەي دېسە، نومۇس قىلغۇسى كېلىدۇ ئۇنىڭدىن. مۇشۇ نەرسىدىن بولىدىغان قىلىپ قانۇنىيەتنى ئورۇنلاشتۇرغان. ئەمدى ئادەمنىڭ تۇپراقتىن يارىتىلغانلىقىنىڭ ئەقلىي دەلىلى، ئادەمنى تۇپراقنىڭ ئومۇميۈزلۈك دەيدۇ خۇدا ئەمدى. بۇ زېمىننىڭ ئومۇميۈزلۈك سەھىپىسىدىن، ئۈستىدىن ھېلىقى بىر چاڭگال قۇدرەت قولى بىلەن جۇما، خۇدانىڭ قولى يوق جۇما، يەنە بىزدەك. مانا چۈشىنىپ قالدۇق. قۇدرەت قولى بىلەن دەيمىز بىز. قول بار، بىزدە قولى بار، پۇتى بار ئەمەس ئاللا دېگەن. ئۇ زاتىنىڭ ئەسلىدىكى ماھىيىتىگە ئاللا ئۆزى ئالىم. بىز سۈپىتىنى، سۈپىتى ئارقىلىق تونۇيمىز ئاللانى. شۇڭا بىز، ئاللا تائالا، ئاللا تائالا ۋە تەقەددەس ئۆزىنىڭ قۇدرەت قولى بىلەن زېمىندىن بىر، زېمىننىڭ يۈزىدىن دېگەن گەپتىن گەپ بار يەنە. سېغىز توپا قىزىل، شورلۇق توپا قارا، يەنە بىر توپا يەنە بىر رەڭ. مۇشۇنىڭ ئۆزىنىڭ ھەقىقىي ئاسارە ئەتىقە دەپ، مانا ئاسارە ئەتىقە دەيمىز بىز جۇما. مانى بىز ئاسارە ئەتىقە، ھە؟ بۇ ئاسارە ئەتىقە دەپ مانى دەيمىز. ھازىر دۇنيادا زېمىن سەھىپىسى تىرىك ياشاۋاتقان ئادەمنىڭ رەڭگى بەزىسىنىڭ كۈمەگە ئوخشاش قاپقارا تۇرغان، بەزىسىنىڭ سۇ پىياڭدەك ساپسېرىق تۇرغان، يەنە بىرسى بىر رەڭ، يەنە بىرسى بىر رەڭ تۇرۇۋاتقانلىقىنىڭ ئۆزى نېمە بولسا ئاسارە ئەتىقە. ئادەمنىڭ ئەسلىدىكى كەپ چىقىشى تۇپراقتىن كەپ چىققانلىقى، شۇڭا تۇپراقنىڭ رەڭگىگە قاراپ بولۇۋاتقانلىقىنى خۇدا ئەسلىتىش ئۈچۈن ئادەمنىڭ رەڭگىنى بۆلۈۋەتكەن. پاكىت بارمىكەن؟ ھە؟ ئىككىنچى پاكىت، ئىنسان ئەسلى كەپ چىقىشى زېمىندىن چىققانلىقىنىڭ دەلىلى، ئىنساننىڭ مەيلى ئاساسلىق ئوزۇقلۇقى بولمىسۇن، مەيلى قوشۇمچە يېمەكلىكى بولمىسۇن، ھەممىسى زېمىندىن چىقىۋاتىدۇ. بۇ شۇنىڭدىن چىققان نەرسىنىڭ ئادەم بەدىنىگە سىڭىۋاتقانلىقىنىڭ ئۆزى ئەسلى گۆشنىڭ ئەسلى تۇپراقتىن يارىتىلغان بىر جىسىم ئىكەنلىكىنىڭ ئىككىنچى پاكىتى. ئۈچىنچى پاكىتى، ئىنسانلار ئۆلگەندىن كېيىن تۇپراق قويغاندىن كېيىن ئۇنىڭ گۆشىنىڭ تۇپراققا ئايلىنىۋاتقانلىقى ئۈچىنچى پاكىتى. ھۆججەت ماۋۇ جۇما.